ہر شعبہ زندگی توکا، سیاسی حوالہ ہم گوں، زہرشانی توکا، ہر شعبہ زندگی۔ اشانی دیمروی چنچو صوبہ واسطہ اہم ہے؟ سر، صوبہ واسطہ بلکہ من گوشاں کہ مردیناں زیادہ خواتینانی، مئے بلوچ نیاڑی و زالبولانی دیما آتکنگ زیادہ صوبہ واسطہ اور یا قوم راج واسطہ، دیمروی واسطہ آنی زیادہ المی ہیں۔ اچ مردان ہم زیادہ۔ اے خاطر کہ قومانی تشکیل، راجانی تشکیل، تہذیبانی تشکیل و دیمروی آ ڈیپینڈ کنت زالبولانی سرا۔ زالبولے کہ ہست سرگرمیانی سرا، آئی ایکٹیویٹیزانی سرا، آئی ایجوکیشن اور آئی عقل و علم و زانتکاری سرا۔ ما اے چیز بلکہ خوش قسمت ہیں کہ تمام پسماندگی، پدمنتگی پد ہم مئے بلوچ یا خصوصاً بلوچستان اور بلوچ کم از کم خصوصاً زالبول سک دیما اتکہ۔ آ سیاسی پڑا وتی کار کردا پیش دارگیں، آ سماجی پڑا وتی کردا پیش دارگیں، آ پولیٹیکلی، چی محاذ اور ہر جاگہ بلوچ نیاڑی کہ دیما آتکہ بالکل، بلکہ ما گوشاں کہ ایش ہر چیزے ہست کم انت، بلکہ ما زیادہ گیشاں چہ گیش کنم۔ البتہ اے ٹرینڈ کہ ہستیں، اے بلاہیں یک حوصلہ افزائے کہ مئے بلوچانی اور بلوچستان ءِ زالبول سک دیما آتکنگ انت اور ایشانا ری اپرچونٹی مئے بلوچ ہما لبرل سوسائٹی ءَ ہمک ایشانا وتی دات کہ مئے جنین کہ ہست یا مئے زالبول ایزی فیل کنگا انت اور آئندہ بھی منا یقین ہے کہ اے سک دیما روت اور بلکہ کہ یک ٹیم یا یک انقلابی شکل ءَ یک سماجی انقلابی برپا کنگ بیت۔ جی، باز جوان۔ روبین شاہ، زالبول ءَ، زالبول انسانے، آئی ءَ قدرت ءَ صلاحیت داتا، آئی ءِ دیما حق وشیں گپے، و مروچی شریں مستاگے کہ ما بلوچ زالبولاں یا بلوچستان زالبولاں مختلفیں رنگا گندگا ایں، ہر حوالہ، ہر پڑ ءِ توکا۔ تو ایشی ءِ ہوں دیمروی واسطہ شما ہم کار کنگا، اے بابت چیزے گوشیں۔ زالبول ماشاءاللہ بلوچ سوسائٹی ءَ تو باز زیادہ آیگ ءَ، لیکن من لوٹیں کہ صرف بلوچ سوسائٹی نہ، بلوچستان تا بلوچ ہاں، سندھی ہاں، پشتون ہاں، ہزارہ ہاں، تمام کمیونٹی کہ اسنا ایکول رائٹس داراں، آ باید درا بیم پوتی حق ءِ واسطہ، پوتی تعلیم ءِ واسطہ، پوتی بزنس ءِ واسطہ، مطلب امن ایکول اپرچونٹی رسگ ءَ۔ لیکن گپ ہما ہیں کہ تمام بوجھ کہ اسنا کوئٹہ سٹی سرا اگاں کیت نا، تو ہا وڑ بوت نہ کن۔ میں ہر زالبول، ہر جنک کہ اسنا کوئٹہ آئے، آئی واسطہ مشکل ہیں۔ مکران جنک کہ ما ادا کیت، ہاسٹل چکا مشکل، نا ترچنگ کا مصیبت سگی۔ موسی خیل جنک کہ آئی واسطہ بھی باز مشکل ہے، چاہے یو بھی ہستیں۔ تو بہتر ایش ہیں کہ ہر ڈسٹرکٹ تا کہ اسنا تعلیمی نظام تا، چاہے سیاسی حوالہ گندگ ہے، ہم بہتر ہیں، باز نوک نوکیں، مطلب، ینگ یوتھ ان جنک استاں کہ سیاسی میدان تا آیگن، لیکن سیاسی میدان تا آیگ ءَ آوانی چو زالبول کی کردار ہے نا، آ کردار وتی بایدن ہما طریقے تا نبائنا۔ اگر یک زالبولے آ اسمبلی ءَ نشتا، آ وومن رائٹ ان سرا کہ اسنا بل پاس کرتا کن، زالبولانی تعلیم نے واسطہ، پہ آوانی وتی علاقہ نے اسکول یا ہائی اسکول یا ہائر ایجوکیشن نے واسطہ یا بزنس ءِ حوالہ، آئی آوانی یک نوکیں، آوان ویژن ءِ تھرو آت کرت کنن نا، آ چیز کہ اسنا اسمبلی تا من نہ گندانو تنے وقت۔ زالبول آتگن، لیکن آ طریقے تا کہ آوان کار کنگی پہ زالبولانی واسطہ آ نہ بے۔ چیز آوان پازیٹیو پوائنٹس استا، من ضرور ہما ڈسکس کنگ لوٹیں چیزیں، مطلب ارلی میرجز نے حوالہ کہ اسنا بل پاس کرتگن کہ بایدن کم عمری تا کہ اسنا زالبولانی زاگانی جنکانی آروس مبی اور مرضی خلاف مبی، مطلب یہ صحیح، جوان جوان بل تو آتگن، لیکن اے بلانی سرا کہ اسنا عمل بوگے ضروری۔ باز منت، باز منت، شمئے جوانیں گپاں، بلے وہد مار مرجاں۔ واجہ ستار صاحب تئی لک منت کہ تو اتکے، روبینہ شاہ ہم تئی ہم مہربانی۔ شرف داراں لازم، مسئلہ ہم باز آں، وہنی حوالہ گپ ہم بازیں دل لوٹی، بلے وہد مارا مون نہ داں کہ ما گیشیں گپ بجنیں۔ تو لازم اے حوالہ کار کنگ حوالہ مستریں رہشونیں ذمہ واری ہیں۔ یا ایم این اے دروشم ہاں، یا ایم پی او سینیٹر ہاں، یا علاقہ ضلعی ناظم و ڈسٹرکٹ چیئرمین ہاں۔ اول ایشیں کہ آنی اختیار ہستیں، آ کتو کناں، آ قانون سازی کتو کناں، آ چیز کتو۔ دومی ایشیں کہ ایشی مقصد یہ نہیں کہ ایدگہ مردم کار کتو نہ کناں۔ تو لازم ادارہ ہم کار بوگیں، ادارہ ہم کار کنگ ضرورت ہیں، ادارہ سازی ہم ضرورت ہستیں۔ شرف داراں گوں ہمے دانکاں مروچیگیں مراگش رنگ بولان ءِ مہماندار ڈاکٹر زاہد دشتی، مروچیگیں دیوان ءِ کارمستر و سوجکار کلیم اللہ بلوچ، انجینئر محمد قاسم و منظور بلوچ ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔